اڇا باقي اڇا نه باقي ڪارا. سائين السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. سائين رئيس پوزڙ خان تان آهو سائين؟ ها سائين بلڪل ڇو نه سڪو آهي هم پوزڙ خان نه آهي ته باقي نريندر مودي آ. مان سائين ٿورو پٽڪي ۾ ڀلجي پيم نه پهريان پٽڪو هوندو هو هاڻي وري انگوشو ٻڌل هيو انهي ڪري. ابا زندگي ۾ لاها چاڙها ته ايندا رهندا آهن ڪڏهن پٽڪا ڪڏهن لونگيون ڪڏهن پٽڪو لٿو عزت بچي پٽڪي جي پرواهه ٿوري آهي رئيس پوزڙ خان ها سائين مان سڃاتو نه معاف ڪجو. مان سائين تان جو پنهنجو ئي آهيان راڄ جو آهيان. اڇا پا. هي شير محمد وارو پٽ آهي نه هن جو. شير محمد سائين مان پاڻ خير محمد جو پٽ آهيان. خير محمد جو پٽ آهي. اڇا خيرل جو پٽ آهي خيرل. ها ٻيو خير آهي طبيعت ٺيڪ آهي. خير طبيعت. ٻار ٻچا ننڍا وارا به خوش آهن. تان وٽ آهن. تان وٽ آهن. ڇا مطلب؟ ٻار تان وٽ آهن هو وٺڻ آيو هوس ڪم ڪندا آهن تان جي ان تي بنگلي تي. اڇا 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 هو نوڪراڻي جيڪا رکي آهي. اڇا هو اڇا هو جيڪو آهي ڇا نالو اٿس جو مائي سوڍي. ها ها. نه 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 سائين نه. مان وٽ نوڪري جو سوڍي مان پيار ۾ سڏيندو آهيان. توهان سائين اسان جي ٻارن کي پيار ۾ ڇو ٿا سڏيو؟ نوڪر ٻچا سين آهن نه. ائين چئجو. نوڪر معنيٰ ٻچا تون سمجهاء شڪ نه ڪري نوڪر ٻچا ٿيندا آهن چريا. مسئلو ڇا آهي؟ سائين مسئلو اهو آهي ته اها جيڪا گهر واري منهنجي توهان وٽ ڪم ڪندي آهي توهان جي بنگلي جو ها ته هاڻي عرض اهو آهي ته اسان کي پنهنجي گهر ۾ به ڪم گهڻو ٿي ويو آهي اها هاڻي مان وٺڻ آيو آهيان ته هاڻي ان کي اجازت ڏيو ته پنهنجي اسان گهر جا ڪم ڪار ڪري مان اڪيلو ماڻهو آهيان مرد ماڻهو گهر مان نڪري ٿو وڃان هاڻي پٽ هڪڙي ڳالهه ٻڌ سياڻو ماڻهو آ الله حياتي ڏئي هاڻي هي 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 فيصلو ته نه ٿيو هي ته معنيٰ فيصلو ته نه ٿيو نه فيصلو هي ته معنيٰ ڳالهه کڻي آيو ڪو گهر واري واپس وٺڻ آيو آ نه هاڻي مان ان جو ڏيندومانس جواب ڪهڙي طريقي سان ها اهو سائين جواب مان ٿورو شعر جي اسٽائل شعر جي انداز ۾ شعر پڙهي پوء ڏيو ته فيصلي ۾ به مان شعر پڙهندو آهيان منهنجو هڪڙو پنهنجو انداز آهي فيصلي ڪرڻ جو آهي نه فيصلو نه آهي سائين عرض کڻي آيا پر عرض آهي پر مان ان جيڪو جواب توکي ڏيندس ته اهو مان شاعر انداز ۾ ڏيندس نه ڦاٽ نه سائين تون نه نه ٻڌندو ڪير ٻڌندو هاڻي مان سائين هڪڙو فلم لاء لکيو شعر هي جيڪو اداڪار نه آهي رجني ڪانٺ نه آهي سائين آهي نه هاڻي جو فلم آئي اٿس توهان پاڻ ٿا چئو نه آهي ائين پڇبو آ عقل اهو ٿئي نه مان سان گڏ رهيو آهيان سمجهو نه هن ڳالهه کي ها رجني ڪانت مون کي لکرائين سهي هاڻي هلي ٿو ڪارو ميڊيا تي مان لکيو آهي اهو پڙهندس ٿورو هجي ته تعريف ڪجو عرض ڪيو آهي ته اکان واليان اکان واليان اکان واليان اکان واليان آ آ آ آ آ آ آ گڏ ڪرايو نه چريا ڪورس آ. تڏهن ته نٿا اچن ويوز سائين. ها ائين نه ڪيو ائين ويوز نه ايندا. باقي چريو آ نه هڪ ٺهيل آ نه. بابا هاڻي تون مسئلو اهو آ نوڪراڻي آهي جيڪا گهر ۾. پر هن جو ذهني توازن به صحيح نٿو لڳي سائين مونکي اسان ڪيئن ٻار ڇڏيا آهن هن وٽ. بابا اهو توهان کي پهريان سوچڻ کپندو هو نه. هاڻي هيئن آ. ائين ئي آ چريا مان اهو پڙهندو آهيان شروع کان وٺي عظيم زبان سائين. پر توکي تڪليف ڪهڙي آ اي سي ۾ سمهندي آ سائين توهان جي بيڊروم ۾ سمهندي آ نه. سائين اسان ڪڏهن مان ٻئي ڪمري ۾ نه پر پاڻ ڪمري ۾ هميشه سمهايو آ. ڇو؟ تڪليف ڪهڙي اٿس. ٻئي ڪمري ۾ اي سي ناهي نه. ته سائين اهو اسان جي معنيٰ ٻار ڪيئن توهان پنهنجي ڪمري ۾ ٿا سمهاريو؟ ٻار منهنجا به ته اتي سمهندا آهن تنهنجا به اتي سمهندا آهن مان هيڏي بيڊ تي هيٺ ستا پيا هوندم ان ۾ ڇا آهي چريو آهيان نه. ٻار هاڻي جيڪو به آهي هن مهل هاڻي ڏيو ته هاڻي مان وڃان مان حالي نه ڏيندس حالي نه ڏيندس حالي مون کي پاڻ کي ڪم سائين ۾ منهنجي آهي. پنهنجي آهي توهان جي ناهي مان وٺڻ آيو هاڻي اسان وٽ آهي ته اسان منهنجي آهي نه معنيٰ عقل اهو نه توکي پگهار ملي ٿي نٿي ملي. توهان جي ڪيئن ٿي؟ هاڻ سمجهايس هاڻ سمجهايس. پاڻ ڏئي آيو نه تان. پوء ڪم لاء ڏني آهي نه پوء هاڻ ڪو قبضو ٿوري ئي آهي. پوء ڪم ئي ڪري ٿي نه ٻيو ڇا ٿا ڪيون. پوء بس هاڻي نه ڪندي نه بس ختم ڪيو ته نه هاڻي ڇڏيو ته مان وڃان ٿو حساب ڪليئر ڪيو جيڪي ڏيهاڙيون آهن. حال ٻه ٽي مهينا مون کي ڪم ۾ آ حال ئي نه ڏيندس چريا جيترو تائين مان ٻي ڇوڪري ڪا ڏسان نه ڪم واري. بابا ٻه ٽي مهينا ڪم ۾ آ ڪا ڪار آ ڇا. مائي آ گهر واري آ جي ٻه ٽي مهينا ڪم ۾ آ. پٽ کي مسواڙ ته جاء وٺ ٻيا به ٽي مهينا ٻه مهينا اڳ ۾ چئبو آ ته جيترو تون ڪنهن سان ڳالهائي به سگهين تون پاڻ مسواڙي آهين جو هاڻي عقل جو مسواڙ تي ناهي ڏني مان سائين اها ڪم پگهار تي آ پگهار تي آ پو معنيٰ پاڻ ختم ڪيو. توهان نه ڏيندوس معنيٰ. مان نه ڏيندس حالي. ڇو نه ڏيندي سائين. ڇو ڏيندس. ڇو نه ڏيندي. ڇا ادا جيڪو ڪرڻو اٿئي ڪر. هاڻ پادر هڻي نه ڏيندو. ڇو پادر هڻندي؟ ڇو ڏيندو ڇو ڏيندو مان. معنيٰ داداگيري ٿا ڪيو. داداگيري جيڪو وڻي تو ڪر وڃي ڇا آهي نه. هي منهنجو واعدو آ مان ڪنهن نمائندي کي ڏسان سوشل ميڊيا تي رکان ٿو وڏيرو مائي نه ٿو ڏي مون کي. ڏسان ڪو صحافي منهنجو خلاف ڳالهائي سهي لوفرن کي جيڪڏهن گوليون ٿو هڻانس. چريو آ دماغ خراب تون نه پيو چڪ وجهينس. ريس سوشل ميڊيا جو دور لڳو پيو آهي ڏاڍا ذليل ٿيندا. سوشل ميڊيا تي ڪيمرا هيس ڇا؟ ڪيمرا نه هيس پر ماڻهو ڪمينٽس ۾ ڏاڍيون گاريون ڏيندا. سائين ڀلي مان نه ڏيندومانس، مائي نه ڏيندومانس. نه ڏيندو؟ مان نه ڏيندومانس جيڪو وڻي ڪري وڃي. پوء وڃي پوليس ۾ وڃي ته پوء؟ ڇا ڪندي پوليس؟ ڇا ڪندي پوليس؟ اسان کي دعائون مرشدن جون پنهنجن جون ڇا ڪندي پوليس؟ ڪهڙي مرشدن جون؟ آهن اسان جا مرشد ته آشيرواد ڏئي ڇڏيو اسان کي جيڪو وڻي ڪر هل. چريا ماڻهو. ائين ڪيو ٿا ته پوء مان توهان سان هن ڪم ۾ گڏ نه آهيان. ڇو نه آهين گڏ؟ نه سائين توهان پاڻ به ٻڌجندو مون کي به ٻڌرائيندو. اڙي ويهه ته سهي. نه سائين. اڙي چريو آن هيڏي.